يار ماڻڪ، اڄ تون ائين ٻڏو ڪو ويٺو آهين؟ الائي ڪو يار، اڄ منهنجي دل هن تڙ کان وڃڻ لاء نٿي چوي. سمجهان ٿو، سڀ ڪجهه سمجهان ٿو ماڻڪ. تنهنجي دل جو هوڙو ڪنهن ٻئي تڙ تي لٿل آهي. ها يار سوجر، راڄا ۾ اهڙو الائي ڪجهه آهي، جيڏانهن ٿو نظر کڻان هوڏانهن مون کي راڄا ئي راڄا نظر ٿي اچي. ماڻڪ، هاڻ تنهنجو راڄا سان عشق ٿي ويو آهي. هاڻ تنهنجي اکين ۾ راڄا کپي وئي آهي. بس هن جوار تان موٽي اچون. آئون پاڻهي ڪاڪي خميس کي تنهنجي شادي جو چوان. نه نه، تون تڪڙ ڪري ابا کي نه چوجان، متان وري ابا الائي ته ڪجا سمجهي. ڪجا ڪجا سمجهندو. تنهنجي شادي ٿيندي، اسين ڀت کائينداسين. ها الائي ڀت جام. پر يار سوجر، الائي هي جوار مون کان ڪيئن سنڀالبو. هڪڙي ڳالهه تون مون کي چڱي طرح سڻاء. تون راڄا سان موڪلائي ته آيو آهين نه؟ ها، پر الائي ڪو هن جي دل به مون کي ڇڏڻ جي لاء راضي ڪين هئي. ماڻڪ، اوهان جي محبت چوٽ چڙهيل آهي. محبت ۾ هر وقت دل کي شڪ رهندي آهي. اکيون اکين کان پري ٿيڻ ناهن چاهينديون. پر هي اکيون هاڻ درياء ۾ راجا بدران ڪجا ڏسنديون. ماڻڪ، توکي مان هڪ ڳالهه سڻايان؟ سڻاء. پري جي محبت وڌيڪ مضبوط هوندي آهي. اوهين ٻئي جيترو هڪ ٻئي کان پري هوندا، اوترو ئي هڪ ٻئي کي ويجهو هوندا. پر يار سوجل، توکي ڪهڙي خبر ته محبوب جو پري هجڻ موت برابر ڪيئن لڳندو آهي. هاڻ ڇڏ اهڙيون اڀاڳيون ڳالهيون نه ڪر. هل هلون تڙ تي. خلاصي انتظار ڪندا هوندا. اٿ يار اٿ. سلام عليڪم مانگر سيٺ. وعليڪم السلام منشي ميرو، ڏي خبر جاچ وٺي آيو آهين؟ ها مانگر سيٺ، همراهه اصل تڙ تان نڪري چڪا آهن. اهو ڀلو ڪئي. هاڻ تون هيئن ڪر جو وڃي کڳي وارن کي مون ڏانهن موڪل. اجهو ٿو وٺي اچان. مانگر سيٺ گهوڙي تي ئي بيٺل آهن. ٺيڪ آ، تون وڃ. ها پاڻيء ۾ پير ۽ مانگر سان وير. هاڻي ڊراما سيريل پاڻي ۽ پريت جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.